ڪونج، ڪالهه تون مون کان ناراض ڇو ٿي وئين؟ اي راڻا، هاڻي تون به مون سين ٿوري ٿوري ڳالهه تي ناراض ٿيڻ لڳو آهين. توکان ناراض ٿيان؟ پنهنجي ڪونج کان؟ نه ڪونج، اهو ناممڪن آ. ۽ پوء ان ڏينهن مون سين وڙهيو ڪڄاڙي لاء هئين؟ او چري، او چري ڪونج آئون وڙهيو ڪٿي هوس؟ مون ته توکي رڳو نصيحت ڪئي هئي. هي آئون ڪهڙي غلط آهيان جو ان ڏينهن مون کي نصيحت ڪئي؟ بهرحال ڪونج، بس ان ڳالهه کي اتي ئي ڇڏ. جيڪڏهن وڌيڪ بحث ڪيوسين نه، اڃا اختلاف وڌندا ويندا، گهٽندا ڪونه. بس ڇڏ ڌوڙ ۾ وڃي. اي ٺيڪ آهي، حاضر منهنجا سائين. هاڻي پنهنجو چهرو به صحيح ڪر، موڊ به صحيح ڪر. ۽ ها، هن پنهنجي راڻي خان جي لاء بهترين کير پتي چانهه ٺاهي اچ. آئون کڻي ٿي اچان. وڏي مهرباني. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.